تربت ءَ میونسپل کارپوریشن ءِ پجاری دیوان بوتگ۔ میونسپل کارپوریشن تربت ءِ 71 باسکاں ءُ اولی دیوان ءَ زالبول کونسلراں ہوار 51 باسکاں بہر زرتگ۔ دیوان ءَ کارپوریشن ءِ چیئرمین قاضی غلام رسول ءُ اپوزیشن ءِ سروک مراد جان گچکی ءَ گشتانک داتگ۔ دلگوش کنیں کیچ ءَ چہ ماجد صمد ءِ اے رپورٹ ءَ۔ نیشنل پارٹی ءِ بنجاہی رہشون ءُ میونسپل کارپوریشن تربت ءِ نوک گچین بوتگیں چیئرمین قاضی غلام رسول بلوچ پارٹی ءِ رہشون ءُ باسکانی ہوریا جلوس ءِ گوما وتی کارگس ءَ شت۔ اے نیام ءَ پارٹی ءِ باسکاں وشی پدر کنان ءَ آئی ءِ سرا پل شانک دات ءُ ہار گورا دات۔ نیشنل پارٹی کیچ ءِ آرگنائزر محمد طاہر بلوچ ءَ آ چیئرمینی ءِ کرسی ءِ سرا نادینت۔ پارٹی ءِ باسکاں آ مراد بادی دات۔ ایشی ءَ پد میونسپل کارپوریشن تربت ءِ دیوان ءَ چہ آئی ءَ تران کنان ءَ گوشت۔ شہر ءِ تہا کسے پولیس ءِ سسٹم ءِ کسے جوڑ کنگ ءِ ضرورت ایں، انتظامیہ ءَ را کسے پبلک ءِ تابع کنگ ءِ ضرورت ایں، کرپشن ءَ ختم کنگ ءِ ضرورت ایں۔ دیوان ءِ تہا زالبول باسک ہم ہوار اتاں۔ کونسلراں وتی پجار کت ءُ جاورھالانی سرا گپ ءُ تران کت۔ دیوان ءَ پد میونسپل کارپوریشن ءِ چیئرمین قاضی غلام رسول ءُ اپوزیشن لیڈر مراد جان گچکی ءَ وش نیوز ءَ گوں گوشت۔ مرچیگیں کہ مئے دیوان بوتا، آئی ءِ بنیادی مقصد و تعارفی بوتا، بلے ایشی ءِ گوما گوما کستیں ہرچی کہ مشکلات و مسائل بوتگاں شہر ءِ، آ ہوں کستیں ما گوں وتی کونسلراں کسے شیئر کتگاں۔ آ مشکلات و مسائل کستیں سک بازاں، ما مختصراً کستیں گوں تو گپ جئیں۔ یکی وا ادے کستیں لا اینڈ آرڈر ایں و دومی کستیں ادے ترقی و ڈیولپمنٹ ایں، سیمی کستیں ادے اسپتال و کستیں آپے نہ بوگ، روڈے نہ بوگ، گٹرے نہ بوگ۔ اور غرض اے کہ ادا دنیا ءِ کستیں جنجال موجود ایں۔ ما کوشش کناں کہ ما اتکگاں، مارا کسے مخلوق ءَ، مارا اپوزیشن ءَ کسے مارا یک تعاونے سپورٹے داتا، ما اے مشکلات و جنجالاں کسے کم سے کم تر بکناں۔ مرچی تعارفی اجلاس بوتا میونسپل کارپوریشن ءِ۔ ادا اے کیچ ءَ یا ساری ءَ انچیں سیاست شروع بوتا کہ ہر ٹیم ءَ ادا سیاسی جھگڑا، مسئلہ مسائل بوتگا۔ و ادا سید احسان شاہی کہ ادا مفاہمتی سیاست شروع کتا، آئی ءَ ہمے گوشتا کہ ادا نو الیکشن ءِ واسطہ ادا مزنیں کینچ ءُ تانی مہ بی، نو اے بی این پی عوامی ءَ اے وقتا نیشنل پارٹی ءِ مردم قاضی غلام صاحب ءَ را، آئی ءَ را ووٹ داتا، آئی ءَ را، آئی ءِ حمایت کتا، آئی ءَ را کارپوریشن ءِ چیئرمین منتخب کنائینتا، آئی ءِ دست مان بوتا بی این پی عوامی ءِ۔ میونسپل کارپوریشن تربت ءِ باسکاں وتی دیوان ءِ تہا چہ ہمے گپ ءَ را گوشت کہ میونسپل کارپوریشن تربت ءِ مستریں جیڑہ ادا بے ایمنی ءِ جیڑہ ایں۔ تنا وھدا ادا بے ایمنی ءِ جیڑہ گیشینگ نہ بیت ایں تو دمگ دیمروی نہ کنت ایں۔ عکس کش ایاز اسلم ءِ ہوریا، ماجد صمد، وش نیوز، کیچ۔